السلام علیکم دوستو، کیسے ہیں آپ؟ امید ہے کہ ٹھیک ٹھاک ہوں یار۔ تو میں بھی ماشاءاللہ ٹھیک ٹھاک ہوں۔ تو دوستو، اڄ تہاکوں ݙسیندا پیاں ٻٹیرے دا، اپݨا ٻٹیرے دی خوراک کہ سردیاں دے موسم وچ میں کیا خوراک ݙیناں اپݨے ٻٹیرے کوں۔ تے تہاکوں ݙکھلیندے سے، ٻٹیرا میرے کنے اے ہے، جیڑھا تہاکوں ݙکھلیندا پیاں سامݨے جھلی ٻیٹھا۔ تے تہاکوں آؤ ایندی اڄ خوراک ݙسیندے سے کہ کیڑھی خوراک ݙیندے سے۔ اینکوں میں پنجرے تے جیڑھی خوراک سٹیندا پیاں، او تہاکوں ݙکھلیندا پیاں۔ دوستو، اے ہے سارے کنے ٻٹیرے دی خوراک، ہک مٹھی گندم دے داݨے، ہک مٹھی ٻاجھری، ہک مٹھی چاول۔ تے اے سارے کنے ٻٹیرا جیڑھا اساں اینکوں، کیونکہ ہلا کائنی، اے پنجرے دے وچ ہی کھڑا رہندا ہے۔ تے اے ݙیہدے پئے وے۔ تے اے ہے ایندی خوراک۔ اے ہے سئیں سارے کنے ٻٹیرا جیڑھا پنجرے دے وچ کھڑائے سے۔ تے ایندے وچوں اپݨا اے خوراک کھاندا پئے وے، ݙیہدے پئے وے۔ تے اگر یار کہیں دا ٻٹیرا بیمار تھیا کھڑا ہوندے تے ول اوندے واسطے تساں انہیں چاول نہ سٹیسو، کیونکہ چاول مزید ٻٹیرے کوں اوندا معدہ ونڄ تے بند کر ݙیندن۔ تے گندم دے داݨے او ٹھیک ہن، ٻاجھری وی ٹھیک ہے۔ اوندی جا تے تساں ݙوجھا تساں یعنی موری دی دال جیڑھی ہوندی او وی سٹ سڳدے وے، تے او وی ٹھیک ہوندی ہے۔ تے نہ تے ݙو چیزاں فٹ ہن۔ اگر معدہ بالکل خوراک نہیں کھاندا تاں اوکوں داݨے کھواؤ یا ٹکر کھواؤ، تے او ٹھیک رہندے ٻٹیرے واسطے۔ تے میں تے مکس کر تے سٹیندا کھڑاں خوراک انہیں چوں ٻٹیرے کوں، کیونکہ ٻٹیرا فٹ فاٹ کھڑے میرے کنے سردیاں دے وچ، کوئی مسئلہ کائنی۔ تے ٻیا اگر تہاکوں ایندے چوں خوراک کوئی مکسنگ کرݨ چاہندو تے کر سڳدے وے۔ تے اساں فی الحال ایہا سٹیندے کھڑوں جیڑھی تہاݙے اڳوں شیئر کیتی سے، کیونکہ تہاکوں اگر اے ویڈیو اچھی لڳدی ہے تے اینکوں لائک we کر ݙیسو، دوستاں نال شیئر وی کر سڳدے وے۔ تے جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہن تے او ساݙے چینل کوں سبسکرائب وی کر ݙیسن تے گھنٹی دے نشان کوں آل تے وی دبا ݙیسو۔ تے دوستو، وت انشاءاللہ ملسوں نویں ویڈیو دے وچ۔ تے تہاکوں اے ٻٹیرے دے بارے جیڑھی معلومات ہئی، او تہاکوں ݙکھا ݙتی سے۔ اے ہن ساریاں ککڑیں جیڑھیاں انہیں کوں داݨا پاݨی سٹے سے۔ تے اے میں تھوڑیاں جیہاں شیئر کر چھوڑن سے سردیاں دے موسم دی وجہ توں۔ تے اگر کوئی بارے وچ ساݙے کنے سوال پچھݨا ہوئے، اگر کوئی ٹاپک تے ویڈیو ساکوں آکھسو، اساں او بݨا تے تہاݙے اپلوڈ کر چھوڑیسوں۔ تے وت ملسوں نیکسٹ ویڈیو، ساکوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔